واریاہ مٔریٖز ہسا چھِ تِم سون علم تہٕ تجرُبہٕ چھُ وَنان کہِ یِمن چھُ اَسہِ آکسیٖجن تھوٚمُت لٲگِتھ آکسیٖجنَس پٮ۪ٹھ شاہ تہٕ کھالان تہٕ والان، باقٕے سون علم تہٕ تجرُبہٕ چھُ وَنان یِمن چھُنہٕ واپَس زندگی منٛز وُنہِ آسان چھِ بیمار واریاہ رٮ۪تہٕ وادن ؤری وادن شاہ کھالان بَس آکسیٖجن چال کوما سندر باسہِ. اگر ہسا یہِ آکسیٖجن أمِس کَڑنہٕ یی أمِس ہسا گژھِ موت واقع. اگر نہٕ کَڑنہٕ یی یہِ ہیٚکہِ واریاہَس کالَس ٹایم گُزٲرِتھ مگر عام حالاتن منٛز یی نہٕ واپَس. کیٛاہ سٲنِس ڈِپاٹمنٹس چھا اِجازت؟ اگر أسۍ یہِ پوٗرٕ زانان چھُ أمِس چھُنہٕ نارمل زندگی منٛز واپَس یُن کیٚنٛہہ. آکسیٖجن کَڑوس تاکہِ یہِ گژھِ اَکہِ وقتہٕ فارغ. یِم أمِس پٮ۪ٹھ اِخراجات لگان چھِ، طِبی عمل لاگان چھُ، میڈِسن لاگان چھُ، ہسپتالٕکۍ بیڈ چھِ آوٕرۍ روزان، یہِ ہسا چھُ مُلکَس واریاہ اِخراجات تہٕ معاملاتن ہُنٛد سامنہٕ کرنا. علم تہٕ تجرُبہٕ چھُ وَنان یِمن چھُنہٕ نارمل زندگی منٛز واپَس آسان یُن. أسۍ ہٮ۪کو یِمن آکسیٖجن کٔرِتھ. سورت مسلہٕ گوٚو واضح. دَپان شیخ عبدالعزیٖز بن باز رحمت اللہ علیہن بُلٲے اَتھ معاملَس پٮ۪ٹھ بٔڑۍ بٔڑۍ علماء. یہِ فتوا چھُ مسلہٕ خطرناک. بٔڑۍ بٔڑۍ علماء. بیٚیہِ اوٚنُن ڈاکٹرن ہُنٛد اکھ ٹیٖم اکھ تہِ مُہِم بِلکُل سپیشلِسٹ. اَمہِ پَتہٕ دِژ علماء پَنٕنۍ راے. اَمہِ پَتہٕ دِژ ڈاکٹرو تہِ پَنٕنہِ راے، پَنُن علم، پَنُن تجرُبہٕ. ییٚلہِ یِم سارے آرام موٗج ہسا یہِ پیش آیہِ کرنہٕ، اَمہِ پَتہٕ چھُ وۄنۍ لاسٹ ڈیسِجن دیُن شیخ ابن باز. دَپان ابن باز رحمت اللہ نہ کوٚر لاسٹس ڈاکٹرن اکھ سوال، نہ تُہۍ ؤنۍتو مےٚ ییٚمہِ ساتہٕ یہِ شیٚن رٮ۪تن ؤریَس رٮ۪تَس بیٚڈَس پٮ۪ٹھ چھُ آسان آکسیٖجن نِوان کوما سندر، یہِ ما کُنہِ ساتہٕ حرکت کران کُنہِ ساتہٕ، یہِ ما کُنہِ ساتہٕ أچھ کھولان شیخ أمۍ سٕنٛز زندگی نہٕ واپَس کیٚنٛہہ، مگر بَس اوقات چھِ أمِس حرکت گژھان. چھِ أسۍ وٕچھان بٮ۪مارَن بَسا اوقات ہفتہٕ پَتہٕ یہِ چھُ أچھ کھولان، بَسا اوقات چھِ أمِس باسان ہے کہِ وٕنکٮ۪ن چھُ أمِس ہیٚس ہیوٗ آمُت، وۄنۍ ییٚلہِ أمِس چھِ رٮ۪تہٕ واد گٔمٕتۍ أچھ. دَپان شیخ عبدالعزیٖز بن باز رحمت اللہ علیہ فرمونو یوٚتَتھ تام بہٕ زِندٕ چھُس، یوٚتَتھ تام یہِ فتوا بور چھُ أسۍ دِمو نہٕ ہرگِز فتوا کہِ أمِس کٔرِو آکسیٖجن. فرمو تِکیازِ ییٚلہِ یہِ حرکت چھُنا کران یا کُنہِ ساتہٕ چشمہٕ کھولان، مُمکِن ییٚمہِ ساتہٕ ییٚمہِ حرکت کران أمِس ما آسہِ موتُک وقت ہیوٗ. اگر أمِس پھیوٗر لا الہ الا اللہ مُمکِن یہِ گژھِ أمی سٕنٛدۍ جنتس، أسۍ چھِنہٕ أمۍ سٕنٛدۍ چانٕس یژھان ختم کرُن دُنیاہس منٛز کیٚنٛہہ. اَمرِ واقع گوٚو واضح. السلام علیکم ورحمتہ اللہ وبرکاتہ. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد
أعوذ بالله من الشيطان الرجيم ولقد كانوا عهد الله من قبل لا يولون الأدبار وكان عهد الله مسؤولا قل لن ينفعكم الفرار إن فررتم من الموت أو القتل وإذا لا تمتعون إلا قليلا قل من ذا الذي يعصمكم من الله إن أراد بكم سوءا أو أراد بكم رحمة ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا تمام حمد تعریف شکر و سپاس تمس خالق کائنات اسکن یم از بی اچ فری فہم قرآن چت مجلس اندر حاضری ہن توفیق عطا فرمو اللہ تعالی سن بارگاہ اندر چھ دست بدعا پر دگار یہ مجلس چھ چانی کتاب فہم خطر منعقد یوان کرن اور اتندر چھ چونی رضا تی مطلوب اچھی دست بدعا پر دگار اس کے لیے صحیح فہم اسندر اور صحیح معنی اسندر فہم قرآن نصیب اور فہم کتاب سوج سوج کر جیسے عمل ہوں توفیق تیاتا زیر بحث سورہ مبارکہ چھ سوچو سورۃ الاحزاب اور پندے میں اس آیہ کریم اس پہ وچس یت اندر بنیادی طور منافقن ہن سو کردار خالق کائنات یمن آیاتن اندر برخن انان اللہ تعالی فرمان ولقد کانوا احد اللہ من قبل لا یولون الادبار وکان احد اللہ مسئولا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسے سختی ہند وقت مشکلات ہند وقت وچت منافقین میدان ترویت تنہا چھو یسان کر سختی چھ آسان بنیادی ایمان است نفاق است فرق کرن واجب مشکلات چھ صحیح اور پجس دوستانس تو اپجس تعلقات اس فرق کرن والے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی آج میدانی یا جنگ احزاب اس اندر یہ میدان ترویت اکی بہان بے کی بہان فرار چی اختیار کران یہ چنو یہ گنی چلٹی روش کے ہیں بلکہ یوں جس سے پرین ہسٹری تو تاریخ چھا سچ چھا امی کردار چھ نشان دی ہی کرا اور آت نقت اس کون اس اوتر اشار کہ میدان بدرس اور جنگ بدرس اندر تو اس بنیادی طور منافقن ہوں یوں ہی کردار برخ قرآن اکی بہان بے کی بہان کورتیمو شراکت نشن میدانی یا راہی فرار اختیار اور جنگی احدث تت سلسلہ سندر کی رون یہاں کی راہ کی کردار تمسات کوری مو دوخ مسلمان سوچ اور یہ اندر کنکی من اوس تی آو یہ من برخون اور ایمپتی لی اللہ تعالی مسلمانن
نجات امہ شر نش دیت اور مسلمان ہند وجود رود موجود کائنات اندر تمہ سات اس یمو عہد پیمان کورمت کہ ون اس تہ بت موقع یہ ون کرو نا اس راہ فرار اختیار کے مگر آز رود بیتی یہند یہائی کردار یا رسول اللہ فرم وکان عہد اللہ مسئولا مگر یہ کات بویو تی تاز اس رب ست وعد قرار یہ کرنا ات آس باز پرش پگہ ات متعلق سوال اسے یہ مسلمان یہ قلم پرن وول یہ زبان آس ونا بنیادی گھس اندروں تمس تی آس او چھ اللہ تعالیٰ فرما در سورہ صف یا ایھا الذین آمنوا اے ایمان والے اسے چھ مطلوب صاحب ایمان آس حقیقت سو یہ زبان آس ونا سو کردار گھس ہاون اس زبان منان آس تی گھس ام سندس دلس اندر تہ آس ربان فرماوان یا ایوہ الذین آمنوا لما تقولون ما لا تفعلون اے ایمان والو تو کیا چھو سکت کرا یا سو تو انجام چھو حقان دیتی ات پر نت اے عمل کرک ارادہ فرما قبر مقتا عند اللہ ان تقولوا ما لا تفعلون اللہ تعالیٰ برکن چھ ساری خود نفرت کچھ باعث اللہ تعالیٰ چھ ساری خود ناپسند کردار ناپسند کردار چھ دنیا سے اندر واری ہے مگر یت آئے کریم سندر فرموخ مسلمان کلم پرن مول سن ساری خود ناپسند دید کردار چھ خالق کائنات اس نش سو یہ زبان اس ونار ان عملا آسی تجمہ ثابت کرت اور یتن سے یہ کات آمز منافقاً متعلق ون وَلَكَدْ كَانُوا أَحَدُ اللَّهِ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ ما اوز امی بروارت محاد کرمت وعد قرار کرمت لا یولون العدبار ہم سات اسی اسلام خاطر کھڑا دسنو موقع میلے اس گس کرون راہی فرات مقیتیا وکان عہد اللہ مسئولا لیکن اللہ تعالیٰ سندی وعد پیمان ات متعلق اس پگا سوا آج اسے آئے کریمہ پرن چھو سچے سانی زندگی خاطر زبردست چھو تیم وقت تصویر آمو چھو بروک آخر ام سات انسان وعد قرار نش پھران وعد خلافی پنی زندگی اندر قرار چھو تمشکا دنیای مقصد تک پت کنی آسا اللہ تعالیٰ فرماوان کہ قل لن ینفعکم الفرار ان فررتم من الموت عن القتل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مدان ترائی سلام چھو بنی کن یمن ونیو توی مفسرین لیکھان یہ مدان تراون والی استیم الذین یقولون ان بیوتهم عورت وهم الذین نقضوا العہد فی البدر والعہد ثم عاهدوا اللہ انہم لا یولون الادبار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ سجمات یہ ممکن بہان انان کہ سن گر چھ گر محفوظ یہ موچو بدرس اندر دیو ہے کردار ہومت اور احد کس میدان اس اندر دیو ہے کردار پیش کرمت مگر تو فرمائے ہو کہ لن ینفعکم الفرار ان فررتم فرمایا اگر تو میدان ترویت راہی فرار اختیار کریو
تہ وات میدان من چلن کہین تہ فائدہ من الموت او القتل. یعنی اگر خالق کائنات عموماً مرن زی طریقہ برو کن یا یت عموماً تبعی موت ون عادی طور موت مرن بیا گو اس کن حادثہ شکار گبی طور مرنس تنکن تصویر برو کھان شخص آسان ریت وادن وری وادن بیمار کھان دوا مگر یوتھ تان تمس سہ مقام تو موقع واج اس خالق کائنات تم سندس تقدیر اندر لکھت تھومت توتھ تان یہ پکان پکان آس یہ ات پہ یہ بروس کرت یا بیماری ہندس حالتس اندر یا بسترس اندر ہسپتالس اندر امس قدم قدم تو شاہ شاہ وال یوتھ تان سہ موقع انسانس وات یم سات امس لکھن آمت امس روحی قبض کر نت باسا اوقات انسان بالکل اصل حالت اندر نچان پکان کاربار ملازمت وتھن بہن امس خبر تسان بیمارس باسان کن سات کہ بیمار حالت وس توتان و قریب الموت بلکہ قریب الموت اس کہ موت اصل یہ وقت زانن وول ذات پاک حضرت اللہ بس اوقات ڈاکٹر تہ واس وس کرس گھر خدمت مگر ربن چمس لکھت تھومت یہ خدمت کران کران بس اوقات وری واد اللہ تعالی یہ وری واد ات من گزران بس اوقات شخص ہم سن موت باسان قریب مگر ضروری کیا یہ شریعت اندر جائز کہ بہ ہے یہ ہسا قریب المرگ ام سند حالات ونان کہ وہ کری کم وقت شریعت اندر ظاہرات پہ کھانا پابندی انسان یہ امس دعوا کی امس پن ظاہری تجربہ ونان مے ہسا باسان اگر یہ نوز بلا ون میون عقید میری کت سو فائنل سہ ونان مسلمان کی لیکن تجرباتی طور یا بس اوقات ڈاکٹر ونان یا عام بزرگ انسان تہ ونان تجربہ اس حالت باسان یہ آخری لمحات گزاران علم طبس تو تجربس گھنہ انکار کر اگر وہ تقدیر حصہ ہن بن فیصلہ ہے تلت تیصلہ ہے برعکس تھی مگر انسان ہے پنس تجربہ کس بنیاد پہ یہ کت محسوس کر زندگی مز اگر نہ یہ اکس حدیث مبارکس اندر بیان کورمت محمد رسول اللہ مرن وال مرن وال پائے مرن مر مانے گو اگر تھی باسان ظاہری علامات آخری لمحات گزارا فرموک امس مرن والس یعنی یہ مرن وول سانی علم مطالعہ سان انداز مطابق یہ انداز سون ہے ممکن غلط ثابت گھ مگر یہ میں پنہ علم مطابق ظاہر باسان تت متعلق بیان کورمت محمد رسول اللہ لکنو موتاکم یم تہ باسان یم دنیا من نیرن ول تہ باسان یمن ایسیو کران تلقین کمیک لا الہ الا اللہ تکیاز اگر کانسی صاحب عقیدس یوی لا الہ الا اللہ پرن
مرنے وچ نصیب ہو اللہ تعالی کریم جنت اندر جا کوئی کس پٹھ ایک انسان مل یہ اخ انداز اخ بمن امس پرس لا الہ الا اللہ یا بہترین طریق چھ سو آس بوزان بپر لا الہ الا اللہ لا الہ الا اللہ تاکہ امس مرن ولس گچھ محسوس لا الہ الا اللہ پر سٹ پر لا الہ الا اللہ مگر اتن گس خیال تھاون یہ نہ زیادہ شدت سان اس پر سختی حاصل کرن بس اوقات ممکن اللہ تعالیٰ سن نظام کائنات اس وری وادن ام سندس وجودس اندر یہ روح چھ اتو نیر امس آسان بسا اوقات ام وقت سختی تہ واد اوہ علما ون انس سختی پرسا لا الہ الا اللہ بیاکھ تہ پرسا لا الہ الا اللہ یعنی امس سختی آس اللہ تعالیٰ دین نجات امس سالی کھا کت کلمہ زبان اندر نیرت ام سن خدمہ گس بظاہر شرس کر گو لا الہ الا اللہ پڑھنا طریقہ چھ یہ گس وار وار پڑھنا وقف وقف اکی سات نہ کرکھ نہیں دین بلکہ پان پر لا الہ الا اللہ امس گس موسو لا الہ الا اللہ چھ پڑھنے بات یہ چھ خطرناک مام قرآن مجید چھ ونان قل لن ينفعکم الفرار ان فررتم من الموت او القتل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھ پرت کنش اجل تو مدلکت مدان ترویتن کا یا مت ترویتن یمیس لیکن چو امیس چو تبعی موت مارون یم مری تبعی موت یمیس کنی حضی سک شکار آج گسو سکس تو جی حضی سک شکار یا ذہن سندر یہ تھی تاکہ سیہ اخری لمحات ان معاملہ چھو سعودی عربہ سندر چھو اگر اخ واقع گمت تاکہ لوگ ہی ہاسپیٹلن ڈاکٹر نے تیمن مجلس سے فتاوہ ہے فتوہ بوڑ اتبار کہ تیتن ملکن اندر چھو فتوہ بوڑ شرعی حکامن اندر خصوصیت آسا یعنی کان ڈپارٹمنٹ ہجنی شرعی معاملات اندر پان فرسو تتا نتھوی یہ تتان شرعی بوڑت فتوہ موجود آئی تم جی باؤڑا سا تمہو لوگ مفتی آج تا وقت شیخ عبدالعزیز بن باز رحمت اللہ علیہ تم سے مجلد سے تقریباً یہ تم سے فتاوہ ونکر موجود چھے اگر سو مکمل گا سے میں چھے تقریباً دہو جلد تاہم موجود قریب قریب چھے ونان ہم ساتھ ان سے سوری فتاوہ جمع گا سے چھپت ساس قریباً شیخن جلدن اندر تم سے فتاوہ تات اندر وچھو تو اکتباس پیٹھن میڈیکل اس متعلق حقوقن متعلق انسانی حقوقن متعلق باقی سوری معاملہ تمہیں چھو اجیدہ فتوہ یا سیئے آمد پرسن کہ اچھا سچے ہسپتالس اندر واریہ تی مریض آسا اور یہ اسے سوری ماجیس اندر ونکن چھو اس کی واریہ تی حالت بچھان واریہ مریض آسا چھو تیم سون علم تو تجرب چھوانا سون علم تو تجرب چھو بنان کہ یمن چھ اس آکسیجن تھومت لگ اسے اچ آکسیجن اس پہ شہت کھالات والا باقی سون علم تو تجرب چھو بنان یمن چھ واپس زندگی منز بینو من کہ آسان چھ بیمار واری رت وادن مری وادن شاہ کھالا بس آکسیجن چاپ کوما سندر بازی اگر اسا یہ آکسیجن امس کڑنی یہ امس وقت موت باقا اگر نہ کڑنی یہ ایک واریہ کال اس ٹائم گزارت مگر عام حالات مزید واپس کیا سنی ڈپارٹمنٹ دس چھا اجازت اگر اسی پور زانان چھنا امی چھنا نارمل زندگی بات واپس کر کیا آکسیجن کڑو اس تاکی یہ گیسے ایک وقت فارغ یہ میں اس پر اخراجات لگان چھے طبی عمل لگان چھو میڈیسن لگان چھو ہسپتالک بیڈش آور روزان یا سچ چھو ملک اس وار اخراجات کے معاملات انہوں سامنے کرنا علم تو تاجرم چھو بنا یہ من چھو نارمل زندگی بات واپس آسانی ہو ایسی حق پہ یہ من آکسیجن پہ سورت مسئلہ کا واضح
دما شیخ عبدالعزیز بن باز رحمت اللہ علیہن بلے ات معاملس پہ بڑ بڑ علماء یہ فتوا چھ مسئلہ خطر نہ بڑ بڑ علماء بے ان ڈاکٹر نے تک ٹی وقت مہم بالکل سپیشلسٹ ہے ایم پت دس علماء پنے رائے ایم پت دس ڈاکٹر تہ پنے رائے پن علم پن تجربہ یم سارے آرا موج اس یہ پی ایچ آئی کر ام پہ وہ لاسٹ ڈیسیجن دن شیخ ابن باز دپان ابن باز رحمت اللہ کور لاسٹ ڈاکٹر اخ سوال نہ تھی ون تم یم سات یہ شین رتن ورس رتس بیڈس پہ آکسیجن نوان کم حس اندر یہ کن سات حرکت کریں کن سات یہ کن سات اچھ کھولان شیخ ام سندگی واپس کی مگر بس اوقات حرکت گھنٹے وچان بیمار بس اوقات ہفتے پہ یہ اچھ کھولان بس اوقات زینس باسان ہے کہ ونکن صحت ہو آمت ولا امس رت واد گ شیخ عبدالعزیز بن باز رحمت اللہ علیہ فرمو نو یت تہ بہ زند یت تہ یہ فتوا بور چس دمو نا ہرگز فتوا کمس کرو آکسیجن فرما تاز یہ حرکت چھنا کران یا کن سات چشم کھولا ممکن یم سات یم حرکت کر امس ما آس موت وقت یو اگر امس پھر لا الہ الا اللہ ممکن یہ امی سی جنتس اسن امس چانس یسا ختم کر دنیا اس مسکی یا سبحان اللہ یہ امر واقع گو واج اللہ تعالی فرمان یمن اہم وقت کن منافقن قل یا رسول اللہ فر لا ينفعکم الفرار ان فررتم من الموت او القتل اسا تو چھ اخ اجل تھوم دیکھت انسان آسی انتہائی جنگس اندر تہ لیکن اس دمو زندگی کی مر اخ انسان آس نارمل حالات بسترس من صاف ممکن صبح وت نک اور اس سورہ جمعہ اندر تو اس پر اللہ تعالیٰ فرماوان قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقاتکم جو اہل کتاب متعلق یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہتن چھ منافقن تذکر ہتن چھ عموما اہل کتاب تہ من شامل فرما کہ فرمائیو ان الموت الذی تفرون منہ یم موت نشتے بار بار سلام چھ فانہ ملاقاتکم تت موت چھ اکنت اک وقت تہ ملاقات کا یہ بنی ثم تردون الی عالم الغیب والشہادہ موت یوت نہ مکلی کھیل بلکہ تہ یہ پیش کرنے خالق کائنات اس زانان چھ حاضر تہ اس غیب تہ زانان فینبئکم بما کنتم تعملون اور اللہ تعالی ترایو سوری ڈائری تہ بروکنی یہ کائنات اس مس کران اس قل لن ينفعکم الفرار فرمائیو یا رسول اللہ قرآن آیات گھن یہ وچن کہ تم سات کمس متعلق گو نظر مگر وچن زن قرآن مجید میں مخاطب سدہ شیت وری بروٹ کم حالات قرآن آیات بوزان دپ یہ مے پران قرآن لن ينفعكم الفرار ان فررتم من الموت او القتل تاریخ اک عظیم گواہی چھ متعلق بیان کران حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نزلنا مع رسول اللہ منزلا اقدس تروس پڑاوا اک اکی جائی صحابہ نے جماعت سوت فجعل الناس يمرون پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم چھ اکی جائے تصدیق فرما اور صحاب سب چھ دوری پکا
فيقول رسول الله صلى الله عليه وسلم من هذا يا أبا هريرة أبو هريرة يجي يحير بكان يقصنا فأقول فلان بسم الله يهش فلان يا رسول الله أبو هريرة يه بياق بكان والقص يهش فلان يا رسول الله أنا بدأت فرماما نعم عبد الله هذا يعني يمن يت سفرس اندر رفاقت گئی پیغمبر سن غسل يا سچ رب سن بہتر بند حتى مر خالد بن ولید رضی اللہ اج اسناس اندر گزریو اپر حضرت خالد بن ولید رضی اللہ تعالی فقال من هذا اے ابو هريره يقصى شكوج بروخن بقان فرمس خالد بن ولید قال صلى الله عليه وسلم نعم العبد خالد بن وليد سيف من سيوف الله نوك يكوتا رد بند چه رب سن بلکه چه رب سن دل تلوار و مزاحتر كم اسم تلق شو فرمو شو لقب جتمن حضرت خالد بن وليد رضي الله تعالى عنه وسكيم محمد رسول الله یہ تاریخ پھر نبک چاہے جی کم حدثات چھے اسلامی تاریخ سندر آمد بالخصوص فتح مکہ پتہ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ سن دوری خلافت اور این پتہ حضرت عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ سن دوری خلافت تت اندر گو فارس روم دمشق یا شام سیریا بنان یہ تمام دنیا ایک اہم اہم سلطنت چھے مسلمان یمن دون دورن اندر فتح کرنس اور کون واقع چھن رود مد کون حدث چھن رود مد یا تندر خالد بن ولید اک اہم رو رود مد رضی اللہ تعالیٰ بڑن بڑن مہمن پر چھن قیادت کرمد ابو بکر صدیق سنجی زمان اس اندر کئی حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ بڑن بڑن مہمن اندر شراکت کرمز بلکہ قیادت کرمز خالد بن ولید حضرت عمر بن الخطاب سنجز دور سندر رضی اللہ تعالی پتہ ام سات خالد بن ولید رضی اللہ تعالی عنہ شیعت وری زندگی بس یعنی شیعت سن زیادہ دور سمز کے زتوو ہجری حضرت عمر بن الخطاب سن زمان رضی اللہ تعالی ام پت یمی سات موت کی زندگی آخری لمحات چو گزاران خالد بن ولید رضی اللہ تعالی صحاب سب کے جمع گرویل چھ جمع یار برادری چھ فرماغ لقد شہید تو مئت ذہفن او زہا اہا فرماؤ تو اچھا بھائی میں قاتان مہمن میں چھ جنگی شرکت کر اک حد خود زیادہ جنگی میں فرماؤ صحابوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری زمان ابو بکر صدیق سنز قیادت عمر بن الخطاب سنز خلافت ات دورس اندر چھ میں اک حد جنگن اندر شرکت کر وَمَا فِي بَدَنِي مَوْضِعُ شِبْرٍ إِلَّا فِي اگر یہ لباس بھی والا پتہ بچھو مینس جسم کس اکیس اکیس حساس شبر چھونا کی یہ پاو اتنا کشن پچھ نے جسم کس اکیس اکیس حساس تو اکیس اکیس انگس پچھ بچھو ضربتن تلوار کی زکر وما في بدني موضع الشبر الا وفيه ضربه او طعنه يا بچو تلوار سے زخم نہ تو بچو تیرن ہن وار او رميه نہ تو بچو نيزن زخم میون جسم اک اک حصہ چھ بلت وہا انا اموت على شراش اکیس حدس جنگس اندر کرم شرکت خلافانی دل دورس اندر مگر آز چھو من چھو پنیس بسترس پر مرا اس حدس مہمس اندر یہ کئی گوز مارن میں کنیت کن جائے لگر کات باش مگر باشس تو چھو منچنے کب منہ منچنے لگویج منچنے چھو پنیس بیڈس پر
پچہ ایم پد زبردست الفاظ خالد بن ولید رضی اللہ تعالی عنہ فرمان انا اموت علی فراشی کما یموت البعیر فرما اخ اونٹ چھنا اسان طبیعت اس مز گنڈت یہ مچھو یکان پانی نبری نیرت یلی راز راوس یلی تیلی چھو یکان گان مز نیرت اور امس یس عمر امس مالک سنز رضی پہ امس موت تک یوان یتن مالکن گنڈت آس نہ میون ہاتھ تو برابر ہاتھ مہم ات من شرکت کر مگر ات پہ یہ اونٹ چھنا پنہ رزہ مزہ گنڈت پہ اتنی طبیلس من مران اتھے پہ بیڈس پہ مران یہ حادثہ ہچن پنس ایمانس کرزو حفاظت ٹھے یہ ربن لکھ تم برابر وقت چون وتھن کار ملازمت مزور ثقات ات جائز ناجائز بچک ات معاملہ اندر نہ ہکک ز زندگی اندر اخ لکم زیادہ یا کم کھت ہرگز نہ ہکک ز اخ منٹ یا اخ سیکنڈ زیادہ یا کم گزرت اس لیے یہ آیہ کریم شو آمد تم وقت منافق ہند خاطر یا رسول اللہ یہ من ونیو کہ اگر تو مرن آسو نارمل موت تیل اگر تو جنگن اندر تیل نہ مرن تو جنگن مس اگر تو ہج آسو گس تیل اگر تو گھرن اندر تے آسو تتن گسو نہ ہے کہ موت نش بچت نہ ہے کہ قتل نش بچت یہ چھ زندگی اندر بڑ بار کت انسان گھس وچن کہ میں چھ مار کتہ چھ اسمن سے یم گزرگی زندگی شیر ستت یم پن اولاد پانے دفن چھ کر یہ چھ گھر گھر اور واری کہانی پر تن نظر پر تک سے نظر اور کوتا سبق یہ چھ ایمان دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نندس دعوت اس بنیاد چھ نا اسمس دبان یہ دعوت نہ ساس جذبات نندس بنیاد اس پتہ یا ساس ایمان کس بنیاد ایمان ایمان چھ انسان اس انسانیت کس نام ایمان چھ انسان زندگی اس حقیقت سمجھاوا ایمان چھ انسان زندگی اس حیثیت سمجھاوا دنیا چھ حیثیت سمجھاوا و الا اخ جانور تہ زندگی بسر کران انسان چھ بسر کران اگر نہ امس بیس حق نظر آو پن موت نظر آو آج دنیا اندر پگہ آسا نہ آسا اگر نہ امس یہ احساس ہو کہ جانور زندگی انسان گھس پرت وقت واہنگن پروردگار میون خاتمہ کر خیر یہ شاید بہت دنیا ہسٹری پڑھو بلکہ اگر وری واد پہ گھو بس ہت بد وری رت واد اگر گھو یم دنیا اندر کتیا حادث آئے لکس دیت مسجد شراب خانن من آدسن اندر اہل عیال اندر شنگت بنیل آو ساس بد لکھنے توقع گھسی انسان یمن فیملی آسیا خبر اس وقت بینے پگا یمن اہل عیال آسیا خبر کہ ممکن ستت وری شیٹ وری گزرو مگر پانچ دہ شی دہ تہ نیر میون شیر خار بچی زندگی اللہ تعالیٰ فرمان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے وہ کہ قل لن ينفعکم الفرار پیغمبر دکھ دن والو میدان احزاب تراون والو فرمائے کہ لن ينفعکم الفرار یہ سالون رائی فرار دیلنے تہون تی فائدہ ان فررت من الموت بالقتل اگر تو چلیو موت آسے نار مگر جن موت ہی تھے پہتے جائے تے نیون اگر تو یہ حدیث شکار آسے گا سن قتل آسے گا سن گری اگر بہتی آسے گا سن قتل ہی تے تھی گی وَإِذَا لَا تُمَتَّعُونَ إِلَّا قَلِيلًا یہ نقطہ سمجھن شکرہ علماء نے ایسا چھے رو بہت دھم کی جوانی اس مرافقس نہ سچے بچو بچو میدان تروم کہ وہ چھ سائنی مسلمان مارو چاہیے زندہ روز
اردو اسندر اگر تو انو ترجمہ پڑھو سچ گسان کہ لا تم تمون الا قلیلا تیسا تل زندگی کم فائدہ یعنی کم مگر یہ نقص عمر مقصد کی یعنی یم کور غدر مسلمان سجن اور ام پت کیا گسی یہ عمر میں کمی نہ عمر رو سو یس دیکھنام علماء چھ ونا اوی کہ لا تم تمون الا قلیلا یا سو تو ازمش اگر تو مرن آسیاو تیلی مریو تیج مگر تو یہ تی موت یہ تی ایسی روح قبض کرن چو اس کرن تی تی اللہ یوسی تون راہی فرار اختیار کرن تو یہ زندگی اندر آسیما برکت کی چو قریب تفسیر ہے تو زندگی آسی بے برکت ام بچو اللہ تعالیٰ فرماوان بیا خواہی کریم قل من ذا الذي يعصمك من الله فرمایو کہ یا رسول اللہ اکی بنک دناق تاہینا ہے کہ یہ فرار کا فائد بات ہے یہ در روح اس قابض کرون چھو تجھے کرو این بات فرمایو قل من ذا الذي يعصمك من الله ان اراد بكم سوءا او اراد بكم رحمتا تاہی کریم صادق زبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے من منافق تائنا ہے کہ ان اللہ تعالی سے کہیں بچو یہ موت ہے ام پتہ کا کیا جی کا مستان جی اللہ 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 تعالی سے شکن تو یہ کہیں بچو ان اراد بكم سوءا اگر اللہ تعالی تو یہ آسیہ سن کا نقصان بات کا مشکل ایسے سامنے آسیہ تو کرو او اراد بكم رحمتن رحمتن یا اگر اللہ تعالی یہ چتا ہی پتن کا رحم کرم کرن نہ چو تو ہی کا بچاون وال یم سات تو ہی رب چو یسا شر وات خرق ملکس اللہ شرق ملکس اگر فائدہ اس وات من تنو کو قادری مطلق اللہ اللہ فرموک یا رسول اللہ سم تو ہے کیوں رب اس نش کہاں بچے اگر رب تو یہ سے مشکلات نو شکار کرن دنیا کے سن اندر تو مشکلات ہیں اگر اللہ تعالی یہ سے تو پر رحم کرم کرن دنیا کے سن مخالف مگر اللہ تعالی یہ تے رحم گت یہ چھ مسلمان سن عقیدہ اندر اہم نقطہ انشاء اللہ تعالی اچھی مخاطب فرمان قرآن مجید کی قیامت کی صبح است مسلمان از گچ اکید روزن دنیا گچ نہ اکتا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ تمس 15 وری کم زندگی یعنی لکچار اس عمر اس 15 وری کت کم فرما سے ابن عباس کیا کرے بسی کیا کرے بسی دکتس بچس اس پتہ مفسر قرآن بنی فرماز اگر کائنات سور ایک طرف گچ ایم بعد دبی عبداللہ بن عباس اس بات نو فوی اگر ربن جونس تقدیر اس لکھمت آسن کائنات ایک طرف کان فوید بات نو لیکن اگر اللہ تعالی چیچی کا فوید بات نو کائنات کے سور مخالف ایک طرف یہ ربن سے فوید آسی لکھی تو میں سو فوید بات نو کائنات نو رکھو یہ صحابن متعلق یہ مسلمان اس بنیادی یہ عقیدہ اگر مسلمان اس یہ عقیدہ اس یہ گس زہن گرن ہندس دروازہ کون جائے نگی پاش کون جائے کون دی جائے کون دی جائے کون براند اس پر جکائی نہیں پا بلکہ بذات خود محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم در سورہ اعراف آیت نمبر 157 اللہ تعالی فرمایا قل لا املک لنفسی نفعا ولا ضرا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آگے صحابہ دیکھیں اس مسلمان ہیں پتہ نہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو فرمایا پان اس متعلق سورہ اعراف حضرت دیکھیں سون ایمان کا شاسن محمد تم کیا چھے رسول اللہ لیکن خرق تو اور شرق ملکس چھو ذات پاک حضرت اللہ انسا پائے گا مرا سندر یہ چیز سنڈیو بزرگن ہی چن کتھ
یعنی پیغمبر اسن دی خصوصیت تلاش کریو بزرگان انسان کت اللہ تعالی فرماوان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کری پنی زندگی اندر قران مجید کے ذریعے لا لا املک لنفسی نفعا ولا ضرا صحابو میں نہ چوز مچھنا پنن پان پنن نفس بنا چوز نہ پنی نفس خاطر نہ خرق مالک نہ شر نہ فائدک مالک نہ نقصانک مالک فرما الا ما شاء الله مدہ واتی تی یہ کیسا اللہ تعالیٰ سن مشکیت آئی یہ رب سن یتن آئی یا کاش سوسائٹی اندر کو چی آئے کریم پرنی یہ قبرن پیٹ سے دیون کن کران اور ساس بجن مسلمان چی رہنمائی کران نعوذ باللہ نعوذ باللہ قبرن نیو سیزی چی مچان یہ اس عوام کران کیا یہ چی رہنمائی دی کشنا نعوذ باللہ فرمایا یا رسول اللہ لا املک لنفسی نفعا ولا ضرا الا ما شاء الله ہم پت فرمو ولو كنت عالم الغیب صاحب اگر میں آسی خبر پگا کیا گت علم غیب لست اکثرت من الخیر علم باسان آسی پگا کیا چھ گسن وول فیوچر اندر کیا چھ سبدن وول باقرا خور تلاش پن نکھ وما مسني سوء بين حقان مشكلات میں یہ کہ ان انا الا نذير وبشير لقوم يؤمنون علم غاب زانن وہ کس چھ اللہ یہ ہے کہ مسلمان سے کی داس از مسلمان گسان ایم پاس گسان اتلاز اتوش میں وسیم لکیر وس میں قسمت نعوذ باللہ علم غیب زانن وول کس اللہ صحیح رس نش گسا اسا چھ نکاح کرن تلاش ون کیت روزی محمد رسول اللہ قرآن کے ذریعے والا کنت عالم الغیب اگر با اسا غیب زان یہ چھ کفر یہ غیب خصوصیت غیب زانن وول چھ صرف اور صرف ذات پاک حضرت اللہ اویس فرمان محمد رسول اللہ من اتا عرافا او قاہنا فصدقه بما یقول صحابہ یسوسن کلم پرن وول مسلمان یس شخص عراف قسمت وچن وولی سی گسان اتا چی لکیرم نس جن پنن قسمت مستقبل وچن وچنامان ایم بات چھو میس عراف کی گسان یا قاہن اس قاہن کو اس گوپ چی خبری وائن پگا کیا گس اور ایم بات آسی تصدیق تی کرانی یعنی پاس کیا آسی ایمان کیچ فرما محمد رسول اللہ فقد کفر بما انزل علی محمد اس قاہن اس وچن والیس قسمت وچن والیس تصدیق آسی قرار تیم کرو تحت انکار یہ نازل آو کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیٹھ یعنی قرآنی مجید اس قرآن مجید کیا چھونا علم غیب زانن وول کس چھ اللہ چھک دبا یہ چھ علم غیب زانن وول یہ گو سو شخص یس امیس وچھن وولیس گسان چھو ام پا چھو امیس یقین تی کران بیاک شخصا گسان یہ چھن یقین اس کات کران ہے تلاز میں بوش یا بس آوقات ونان کی میں نا چھنی ویسے جوکہ کرو تا بچھوا یمتی وقت کیا ونان گو یہ چھو سو شخص یمیس یقین چھو کیا مگر چھو ویسے گسان فرما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لم تقبل صلاته 40 ليلة یچہ وچان چھنا بل جوکا کران امی چھن سجدہ دونی نماز قبول گس ادمی گوب زانن بول کس اللہ من ذل الذی یعصمکم من اللہ یا رسول اللہ فرمائے وہ کس بچائے ہوتے اللہ تعالیٰ سے اگر روب یہ اس طرح کا مشکلات واتا ہوں تیم واتا ہوں کہا ہے کہ تیلی اگر روب یہ چھے کہا کھور تہی واتا ہوں سو کھور واتی کہا ہے کہ نرکوئی جو تیم وقت کے منافقن یہ احزاب اسندر راہی فرار اختیار کرنے پر درس ایمان تھے آج ایک حجہ کے ایام چلا نہ کھا عموماً ساری حج گسا اللہ تعالیٰ واتنے صحیح سلام یمن تمنا چھ اللہ تعالیٰ واتنے تمن یہ وجبت بیتی اس نے اللہ تعالیٰ
تم چھ طواف کران اور ساری کھت عظیم عبادت یعنی اگر عمرہ کران قدم سٹارٹ طواف یہ طواف چھ آسان سٹارٹ کرن حجر اسود کجر حجر اسود استلام پت امی حجر اسود یت بوس کرمت محمد رسول یہ حجر اسود کجن چھ خانہ کعبہ اکس کونس اندر نس حضرت اسود اس اوس یعنی طواف کر حضرت عمر بن الخطاب رضی اللہ تعالی ام پت کرن بوس فرما والله انی لا اقبل اے حضرت اسود میں کی رب سن قسم بوسے بوس کر و انی عالم انک حجر مگر میں چھ علم میں چھ ایمان میں چھ یقین چھکن ما چھ امام شافعی سن قبر رحمتہ اللہ امام احمد بن حنبل سن ما کسی بزرگ سن کا یہ کمس حضرت عمر بن الخطاب یمس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امام قران مجید تفسیر پیغمبر صلی اللہ علیہ وسلم انی عالم انک حجر اوجی ہے سب اس منان دبان ام ساتھ یہ احرام لاگک نہ پتہ جی پران طالبیا لبیک اللهم لبیک تو یم الفاظ یم چھ کھسو جی الفاظ رب اس منجے لبیک پروردگار بوچھ سے حاضر اللهم لبیک مر ونجے لا شریک لک لبیک پتہ کیا اس کشیر منز کران گام اس منز کیا پنی شہر اس منز کیا اس کران سو اکیدے یہ کجے چن سے کیا چھ کور اچان یما صادر ز پاچش نہ سفید آسان بعض علماء ونا یاسن چھ قیامت منظر پیش کر مرنک تو کفن یاد کرنا و انسان سری رشتہ دار کشیر میں پان چھ سا کو نوجن زیاد سے زیاد نفر از سو کون ہے واپس یما نہ یما لبیک اللهم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک دایلا شلا شریک یہ لا شریک لک گوسا یہ ہچ نام نہیں مسلمان اس سجدا کا قبر پر سجدہ کرنا نعوذ باللہ و انی عالم انک حجر مش ایمان مش علم تشکین لا تضر ولا تنفع نہ کاسی نفع واد نہیں نہ کاسی نقصان ولولا انی رایت رسول اللہ یقبلک ما قبلتک مگر اے حجر اسود اگر نہ میں وچھ متاسی چا بوس کران محمد رسول اللہ رب سن چکا سم اگر بوس کران یہ مسلمان اس بنیادی دین یہ مسلمان اس بنیادی عقیدہ یہ ہے عقیدت پر کیسے انسان روز زندگی میں بگا سر رب اس منگن پروردگار سے توحید و عقیدہ چھنا وفات گس اس پر گس اب کیا فرمو لقینو موتاکم لا الہ الا اللہ تلقین ہے جب کران یہ ماسان اس مرن ول چھ پنی علم تجربہ مطابق یہ منا جو لا الہ الا اللہ تلقین کر قل من ذا الذي يعصمكم من الله ان اراد بكم سوءا او اراد بكم رحمه ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا اگر رب اس کام مشکل آسی واتناون چنس تقدیر اس اندر گس چھپ سکت روز ہتسوی انسان چھ کوشش کران یلی کان دشمن پت دران موجی جانور یہ کن نہ کن جائے چھپنی کوشش کران مگر امشی مشکل آسان اس مخلوق چھ دنیا چیزا ممکن ہے چھپنس اندر گس کامیاب مگر یمس رب پت کجس سہی کیا چھپس زندگی اندر گس ظلم نی زبردست بچ زبردست بچ تو کیا ہے اچھ رب پت کجس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ ولا یجدون لهم من دون الله ولی ولا نصیر مگر یم سات بیمن پنجس عذاب اس پر یم یم سلین میدان مزمن کر مگر یم سات یمن پنن وقت واج نلبن کس ولی اس نلبن کس نصیر
عموماً اگر ترجم وچو ہو بہو چا ترجم گسا ولی معنی دوست نصیر معنی مددگار مزلا پچ استعمال گمن اوج باز علماء لکن ولی اس نصیرش فرق انسان چھ بساو کا زندگی اندر دوائی قسم مدد آسان ضرورت یہ کان شخص دہتا مجھے چین کتھی از کافی سہ کتھ صبح رچ گو امن باقی چیز ضرورت کی یہ روپیے امس روپیے چانے ہن ضرورت سہ کھا دپان نا ثہ کر بس سفارش میں بسا اوقات سے سفارش ضرورت کیا نسا میسا سی کن جائے مدد ضرورت یا میں چھو دشمن کھڑا میں روز کھڑا یہ پانس میں سیت کر مقابل میں چھ چانی حمایت ضرورت گو مدد چھ آسان دائی قسم اکھ چھ مانوی آسان بیاکھ چھ حسی مدد اللہ تعالیٰ فرماوان یم سالن ور چھ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم سال بیمن عذابس پٹھ یم یل بیم زان ان بدشا ربک لشد تم سات نہ لبن یم کنسی ولیس یہ سفارش کرن وول آس ولا نصیر آس مدد کرن وول آس قل من ذا الذي يعصمكم من الله ان اراد بكم سوءا او اراد بكم رحمه ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا ان بات ايه نمبر 14 الله تعالى فرمان قد يعلم الله المعوقين يا رسول الله صلى الله عليه وسلم احزاب کے ساتھ محاذ پر یہ منافق چھنا کھڑا اللہ تعالیٰ سے اکس اکس منافقس پر نظر اللہ جانتا یا آیہ کریم چھ انشاءاللہ یانو نئیس درس اندر زیر بحث اللہ تعالیٰ سے منگا پروردگار اس کر فہم قرآن عطا پروردگار اس کر فہم سنت عطا رب سانن حالن پر کر رہے پردگار یم شو قسان یت مجلس فہم قران اسندر یم ہریبون شامل گسن و پردگار چھ من پردگار دنیا خور کر نصیب دینو خور کر نصیب پردگار یہ چھ قران کی آیات اس پر پردگار یم آیات او سوت کر سون دل منور یم سے جس دنیا خور تی وچھو اخرت خور تی وچھو پردگار دنیا چ آبادی تی کراتا اخرت چ آبادی تی کراتا پردگار چھ منگا پردگار سانن حالن پٹ کر رہا سانن اولادن پٹ کر رہا اہل و عیالت پٹ کر رہا پردگار اس مجلس اندر اگر کا کوئی تے پریشانی اندر ہے نہ آمد پردگار سو کرن تم تل آزاد رب سو کرن تم تل آزاد پردگار چھ منگا پردگار بیمارن بخش شفا گھر کن بیمارن بخش شفا ہسپتال کن بیمارن بخش شفا چ باپ دی دعا علی محمد بٹ صاحب بشیر احمد بٹ صاحب ان دی خاطر دعا شفوک سوال آمد کرنا اللہ تعالی منگا پردگار شفا اکرمل کرو خطا رب شفا اجل کرو خطا سانن بیمارن بخش شفا گھر کن بیمارن بخش شفا ہسپتال کن بیمارن بخش شفا پردگار ات مجلس اندر اگر کا کون تی پریشانی اندر کون تی مصیبت اس اندر ہے نہ آمد پردگار سو کرن تم تل آزاد رب سو کرن تم تل آزاد رب منگا چی سانن کورن عزت اس کر رش سانن گبرن دی عصمت اس کر رش پردگار سانن گھر کن وقار اس کر رش پردگار ماس کس گھرن ہند طہارت اس تو پاکیزگی کر حفاظت رب سانن حالن پر کر رحم پردگار نوجوانن کرو ہدایت رب نوجوانن کرو ہدایت واری چ سوال کا اچ بی اولاد پردگار یم بی اولاد چ اولاد صالح کرو کتا اولاد صالح کرو کتا یمن کریم چ پردگار تیم بناو صالح پردگار اسھا پنن اولاد ہن بہار اہل عیال بہار ھذا وصلی اللہ علی سیدنا محمد و علی و صحابہ اجمعین والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ